بنگیج گوں ہدائے ناما، دزبندی گوں بلوچ راجا۔ مہربان و دردواریں بیل، برات، بچ، آریپیں کماش و بی بی و ہاتونیں گوہاراں پر مہریں دروت و درہبات و پلیں سلام۔ گلیں گوشداروکاں، ہنچو کہ شما وت زانت کہ مئے ادبی دنیا ءِ مزن نامیں ندکار، لچکار، سازگر، گشندہ واجہ برکت برجان ہوت چہ یک مدتی ءَ نادراہیں۔ چو ہرچ انسانے نادراہیانی آماچیں، بلے لہتے ہنچیں نادراہی ہست کہ مردمش گوں وت برت نہ کن۔ بلے لہتے ہنچیں نادراہی ہا کہ آیانی علاج لازمی و ہژگردی انت۔ واجہ برجان ءَ ہدایا یک پرگی دو نادراہی ہورا داتہ۔ یکے دوئیں دیدگانی روک و مئیم، دومی بادشاہیں دل ءِ نادراہی۔ اے نادراہی آئی ءَ چہ وتی بئیگ روچ ءَ پیدائش ءَ گون نیاں، بلکیں کمکے وہدیں کہ آ اے دوئیں نادراہیاں گورجتہ و اے دوئیں نادراہی چوشیں گونڈیں نادراہی نہ انت کہ مردم ڈالچارش کت بکن۔ اے راستے کہ کمکے پیسرتر راجدوستاں پہ آئی ءِ دل و دیدگانی علاج ءَ چیزے زر جم کتگ ات و آئی ءِ دست ءَ داتگ ءَ، بلے داکترانی ہرچ چرے اندازہ ءَ سک باز گیشتر انت و اے زر بس نہ باں۔ ہمے ہنیگاں واجہ برجان ءِ دل ءَ ترند گور جتگ ات، گڑا آ شیراز ءِ داکترانش برت۔ چکاس و ٹپاس ءَ رند داکتراں یک پر امیتیں و یک گمی ہبرے آئی ءِ دست ءَ دات۔ پر امیتیں گپ ایش کہ آئی ءِ چم و دل دوئینانی علاج ءَ داکتراں وتی پر امیتی درشان کت۔ و گمی ہبر ایش کہ اگن زیت دل ءِ بر بین کنگ مہ بی، گڑا اے ہدا مکن سرا پہ زیاپتی ءَ کشت کنت۔ و داکتراں آئی ءِ دل ءِ علاج ءِ اندازہ کم و گیش 80 میلیون تومن جتہ۔ و داکتراں گوشتہ کہ آئی ءِ دل ءِ علاج ہمینچو کہ زیت بہ بی شرتریں۔ مہربان و دوستیگیں گوشداروکاں، بلوچ گوشنت کہ دست کہ پرشی بار گردن۔ برکت برجان مئے تنگہیں بچیں، مئے تاسپیں براتیں، مئے ہونیں، مئے ہمزبانیں، آئی ءِ گم ءَ ما بلوچ راج ءَ گپتہ، درآمد ءَ نہ گپتہ۔ برجان ءَ وتی عمر ءِ 50 سال پہ بلوچ و بلوچی زبان ءَ ادب ءَ ندر کتہ و بلوچ گلزمین ءِ چیٹگ و ساٹگ و ہزمت ءَ گوازینتہ و روچ مروچی ہم اے مزنیں نادراہیاں گوں وت نہ برگ و مان نیارگ ءَ ایں۔ شپ و روچ زبان ءِ ہزمت ءَ لانکی ترماتگ و اوشتاتہ و زبان ءِ پانکا جنگ ایں۔ و چو شیر و مزاریگ ءَ وتی بے وسیں راج ءِ پانگ ایں۔ گڑا ہمبلاں، بیل و براتاں و بانکیں گوہاراں، مئے شمئے اگدہ ہمیش ایں کہ ما وتی اے مونس و دردواریں انسان ءِ قدر ءَ بکنیں۔ آئی ءِ درد و دورانی کمتر کنگ ءَ جہد بکنیں۔ دگہ کس آئی ءِ گم ءَ نہ گپتہ۔ داں مئے دست ڈکاں ما پہ برجان ءِ چم و دلانی علاج ءَ چوشیں نزوری یے پشت مگیجیں کہ باندا ہدا مکن پہ ما پشومانی یے بیاری یا ما بژنیگ ببیں۔ ما نہ گوشیں کہ ہر کس اے ردا دیما بکنزیت۔ مئے دزبندی ہمیش انت کہ ہر کس ہدایا داتا آ وتی وس و واکا بتکشی۔ اینچکیں مزنیں راجیا مردم سدی سد امیدوار انت کہ آ اے ہرچ و درچا گوازینت کن۔ اے گپ ءَ بلکیں یکے باور مہ کن کہ ما پہ آئی ءِ علاج ءَ راج ءِ دیم ءَ اے چاریں گپانی جنگ ءَ بزاں جار ءِ پرینگ ءَ گوں آئی ءَ چنچو دزبندی و منت کتہ و زورے منینتہ، بلے آ پہ چوشیں کاری ءَ ساجو و منوگ ءِ رنگ ءَ نہ انت۔ یک پیم ءَ ہمے گپی دپا انت کہ اے پیما آئی ءِ زرد ٹپیگ بی۔ چہ دست ءِ دراج کنگا ہدا مکن گڑا آئی ءِ مرگ گہتریں۔ گپ صد بن یک، ہر کسا کہ واک و جوازت ہست، آ پہ برجان ءِ علاجا دیما بکنزی۔ گواہے یک تمنے ببی، بلے بہر بزیری۔ بلوچ زہگانی ادبی گل ءِ شور و سلاہی دیوان۔